استاذ لطفي، لو سالتك على كاس الامم في المغرب، مين المنتخب الابرز للفوز بهذه البطوله؟ اكيد المغرب. اكيد المغرب. اكيد المغرب. هم مش عاملين البطوله عشان يخسروها. هم هيحاربوا بكل الطرق اكيد طبعا. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. تحياتي للجميع، مرحبا بكم في فيديو جديد. كما سمعتم معنا في المقدمة ديالو، الإعلام المصري يؤكد بأن المغرب هو الأقرب لتتويج بكان 2025 اللي غادي تنظم في بلادنا. غادي نستمعوا شنو قال الإعلام المصري، كذلك أيضا نستمعوا للخرجة الجديدة لرئيس الجامعة الملكية المغربية فوزي القجع، واللي دار واحد الضغط كبير على وليد ركراكي. وليد ركراكي اليوم الضغط سيزداد بعد تتويج المنتخب المحلي بالشان مع طريقة سكيتوي. فوزي القجاع اليوم كأكد أمام الحضور بأنه كأس إفريقيا بالمغرب خصها تبقى هنا في المغرب، وأكد على أنه الجوائز ديال الكاف، هناك يرسل رسالة للكاف بأنه جوائز ديال الكاف بخصوص الكرة الذهبية وغيرها من الجوائز عليها أن تحترم. يعني وصل واحد الرسالة على الأقل أنه الاتحاد الإفريقي باش ما نظلموش كما ظلمنا في الجوائز ديال الكاف السابقة. اليوم حرمان أشرف حكيمي من الكرة الذهبية العالمية، وحتى المركز اللي حطوا فيه كما نقولوا في التصنيف كسادس، يعني افضل سادس لاعب في العالم، يعني حتى المركز السادس يعني صراحه ماشي من المستوى ديال اشرف حكيمي. اشرف حكيمي لاعب كبير وقدم اضافه كبيره، وكان من المفروض انه يكون في المراكز المتقدمه الثالث ولا الرابع. اليوم فوزي القجع كاكد على انه كاس افريقيا تبقى في المغرب. الاعلام المصري يرشح المغرب للفوز بهذه البطوله، وكاكدوا على ان خصنا نمشيو على نفس الطريقه ديال المغرب اللي قام بواحد التغيير كبير على مستوى الملاعب، كذلك التنظيم. منتخب يعني عالمي عنده لاعبين محترفين في الدوريات الاوروبيه، وقال لك حتى حنا خصنا نحاولوا ما امكن نجيبوا اللاعبين من برا ونوظفوهم مع اللاعبين المحليين في مصر باش ان نكونوا منتخب قوي. كذلك ايضا اليوم كانت انطلاقه ديال بيع التذاكر ديال دور المجموعات ديال كاس افريقيا 2025. كان عطب على مستوى الموقع، وشفنا الناس كلشي كانوا يتساءلوا على التذاكر، لكن الكاف خرج هذا المساء وكيعتذر بخصوص العمليه الخاطئه في انطلاق بيع التذاكر ديال كاس افريقيا 2025، وأجلها الى وقت لاحق. وكذلك ايضا من اجل اطلاق المرحله الاولى من البيع ديال التذاكر بسبب الضغط الكبير على الموقع. نتمنى على الاقل انه لهذا الموقع ناقص يعطيوها الموقع ديال ويبوك اللي يتكلف بالتذاكر ديال المباراه ديال المنتخب الوطني المغربي ومنتخب النيجر في تصفيات كاس العالم. يعني الناس كامله يعني كتبحث على التذاكر، والموقع يعني اليوم ما خدمش وحتى شي واحد ما قطع التذاكر. واليوم الكاف كيعتذر وكيحاول ما امكن انه مع اللجنه المنظمه وكذلك مع الكاف والموقع انهم باش يصلحوا هذا الخلل. نخليكم اخواني مع خروج جديد لفوزي القجع اللي كاكد على انه كاس افريقيا خصو يبقى في المغرب. كذلك ايضا استمعوا بعد اولا شنو قال الاعلام المصري، ورشح المنتخب الوطني المغربي بقوه للفوز بهذا اللقب، قال لك اللي غادي يبقى في المغرب. خليكم مع الفيديو نتلاقاو في النهايه ديالو. استاذ لطفي، لو سالتك على كاس الامم في المغرب، مين المنتخب الابرز للفوز بهذه البطوله؟ اكيد المغرب. اكيد المغرب. اكيد المغرب. بعد 50 سنه من اخر مكسب 76 ممكن تكسب بطوله على ارضها؟ هم مش عاملين البطوله عشان يخسروها. هم هيحاربوا بكل الطرق اكيد طبعا. بص، المغرب بتمر بطفره كبيره جدا. مظبوط. بس احنا في مصر بنرضى باقل القليل، بنرضى بالفتات. فوزي القجع عامل حاجه غير عاديه. عامل حاله. طب يعدوا له عدد البطولات اللي خدها من ساعه ما تولى المسؤوليه. ايوه. وعلى مستوى الدوله مديله تكليفات بشكل كبير جدا. بيقوم بادوار في الانشاءات، في التعامل عشان ساعات كاس العالم وما الى ذلك. لكن مش هتبقى البطوله في المغرب ويخرج منها خالي الوفاض. على الاقل يبقى في منافسه غير عاديه في هذه البطوله. فامر طبيعي ان المغرب يكون منافس رقم واحد في هذه البطوله. جمهور، ارض، كل العوامل معاه ان هو يكسب، ما عندوش اي ازمه. عنده منتخب محترف بشكل قوي جدا، رابع العالم. فامر طبيعي ان ده هيكون مخيف لكل الانديه. عشان كده انا لكل المنتخبات. عشان كده انا بتكلم لو فكرنا نطلع، انا مش هينفع اطلع بدول. انا لازم ابدا اجيب لعيبه مصريه محترفه في الخارج من بدري. في كلام على انضمام هيثم حسن في الاجنده الجايه. في كلام ان هيثم حسن يجي، ما عنديش ازمه. كويس انه جاي. احنا كنا بنقول الكلام ده من كام سنه لكن لم يستمع لينا احد. ادور على غيره برضو ان انا اقدر اتعامل معاه بشكل كبير، لان صعب جدا ان انا هبقى طول الوقت بلعب بلاعبين محليين مطعمين بدوليين. بمعنى كلمه دوليين يعني محترفين. وانا العدد عندي اصبح قليل جدا في مصر.
فبالتالي انا محتاج ادعم بشكل كبير جدا، لان ده بيفرق ان انا اقدر اواجه لعيبه. ممكن الحماس بياخدني شوط، لكن مش هقدر اكمل شوط تاني، ولو وصلنا وقت اضافي خلاص انا بره، مش هقدر على ده. لكن مطالب ان انا ابدا افكر بشكل كويس جدا ان انا اللعيبه المصريه اللي موجوده بره ومعاها الجنسيه المصريه بالاضافه للجنسيه الحاليه، فامر طبيعي ان انا ابدا افكر دول هيبقوا فين المرحله الجايه وادعم ازاي. لان للامانه التواجد في كاس الامم الافريقيه يتطلب المزيد من تطوير الفكر الفني لدى الجهاز الفني. Président, chers collègues et chers amis, c'est Mohamed Ben Salah. Madame la vice-présidente et chère sœur Mariam, en plus de plan partenariat footballistique, etc., on a quand même la même origine commune. Et je dois reconnaître, en tout état de cause, aujourd'hui, évidemment, on parle de la Coupe d'Afrique, mais c'est toujours bien de se rappeler un peu de l'histoire proche. On a commencé, évidemment, cette ambition et cette passion de gérer le football dans notre club de ville. Et je reconnais que votre groupe était à nos côtés pour la réussite. Et si aujourd'hui notre club joue la Champions League africaine, évidemment, principalement, c'était dû à cette accompagnement. Chères dames et chers messieurs, je vous souhaite la bienvenue dans ce complexe. Le complexe Moulay Abdallah qui a été rénové évidemment en totalité. La fierté de cette rénovation, c'est les délais. Mais le plus important, c'est que le fait que cette rénovation a été réalisée en totalité par les cadres et les ouvriers marocains. Comme quoi relever les défis, surmonter les challenges est une caractéristique marocaine. Cette nation qui a su à travers les siècles surmonter ses difficultés est aujourd'hui capable effectivement d'organiser la meilleure CAN de l'histoire, et c'est une étape pour se projeter vers l'organisation de la meilleure Coupe du Monde de l'histoire en 2030, Inch'Allah. La Coupe d'Afrique, c'est du 21 décembre au 18 janvier. Je vous invite à être présent, surtout ici au complexe Moulay Abdallah, pour soutenir l'équipe nationale, parce qu'en plus de l'organisation de la fête, etc., il y a un enjeu majeur qui est sportif. On doit la gagner, cette Coupe d'Afrique. On a l'obligation, malheureusement ou heureusement, de la garder ici au Maroc. Et je pense que les ingrédients, le talent de nos joueurs, auxquels je profite pour leur rendre un hommage assez particulier, à notre capitaine Achraf Hakimi, qui malgré tout ce qui a englobé l'octroi du Ballon d'Or, c'est notre 6e meilleur joueur au monde. Et je tiens à rendre hommage aussi à notre gardien de but, qui était choisi le 5e meilleur gardien de but. J'espère que les CAF Awards cette année, monsieur le secrétaire général, vont respecter la logique de ce classement mondial. Et je pense que nos joueurs, depuis plus précisément Qatar 2022, aujourd'hui, ils sont la locomotive du développement du football africain. On est fiers d'avoir des équipes nationales qui rivalisent au plus haut niveau, et on espère qu'une de nos équipes africaines puisse gagner cette Coupe du Monde pour une fois. En tout cas, nous, on a la volonté de le faire et l'ambition de le faire, Inch'Allah.
Votre partenariat avec la CAF, je l'ai dit juste au début, c'est pas nouveau. J'ai fait un témoignage qui date depuis des décennies. Et effectivement, dans Sra ou Dra, moi je l'ai vécu, je l'ai pratiqué dans Dra, dans des situations très difficiles. Où effectivement, les bouteilles d'eau d'hydratation des joueurs pesaient lourdement sur nos budgets. Maintenant, ce partenariat avec l'Afrique donc confirme cette lancée. Votre accompagnement des équipes nationales, nous on est fiers donc d'être et d'avoir ce partenariat transparent, permanent, durable avec nos équipes nationales, Lyon et Lyon. Et ce moyen et ce partenariat nous rend fiers. Tout d'abord parce qu'on est consommateur du eau marocain, là où on est, de partout, même au Qatar, en Afrique, on essaie toujours d'avoir la même eau. Ça nous fait plaisir de l'avoir et on est fiers donc de ce partenariat. Je pense que avec la CAF et en tant que vice-président de la CAF, monsieur le secrétaire général, vous le confirmez davantage, les portes sont ouvertes à la même ambition de servir la jeunesse africaine qui a besoin de cela, qui a besoin de cet accompagnement. Parce qu'aujourd'hui, le talent du football existe en Afrique. Malheureusement, la valeur ajoutée du football, ce sont les Européens qui en profitent. Tant mieux, ça doit nous pousser à travailler plus, à récupérer cette valeur ajoutée. Votre accompagnement pour la jeunesse africaine, pour le football africain, est un élément, est un vecteur pour pousser dans cette lancée. Merci encore une fois. اذا اخواني كما سمعتم كان هذا هو التعليق ديال الاعلام المصري. كذلك اذا استمعنا التصريح ديال فوزي لقجاع والمشكل ديال التذاكر كما تكلمنا في البدايه. المشكل ديال التذاكر، الكاف اعلن على تاجيل المرحله الاولى من مرحله البيع بسبب الضغط الكبير على الموقع الرسمي. واكد الكاف البلاغ ديالو ارجى الاتحاد الافريقي لكره قدم كاف فتح المرحله الاولى من مبيعات تذاكر بطوله كاس افريقيا المغرب 2025، وذلك لاستكمال التفاصيل المهمه التي تضمن أفضل تجربة ممكنة للجماهير. ويعمل الآن الاتحاد الإفريقي لكرة قدم كاف مع اللجنة المنظمة المحلية والجهات المعنية المختلفة، وسيعلن عن الموعد الجديد للمرحلة الأولى من مبيعات التذاكر في الوقت المناسب. كذلك الاتحاد الإفريقي يؤكد اعتذاره مرة أخرى للجماهير بخصوص العملية الخاطئة الأولى في انطلاقة بيع تذاكر كان 2025 ويؤجلها. نتمنى ان شاء الله بحول الله انه المره الجايه ولا الموقع اللي غادي تحطوا فيه التذاكر ما يكونش شي مشكل اخر بخصوص سحب التذاكر للجماهير. اخواني كان هذا هو الفيديو ديال اليوم، نتمنى ان الاعجاب ديالكم، ما تبخلوش لنا باراء ديالكم، خلونا لايك للفيديو. الناس ما مشاركينش معايا في القناه نتمنى انكم تشاركوا وتفعلوا الجرس باش يوصلكم ديما الجديد ديالنا. تحياتي لكم وديما المغرب.